نيك هاي ستايل واي فيري باورفول ولكا مركز ماشي سامري ولا خلعريه كير ودو قف دلو ان سركالو فانتام ليرا و خيو يري و خيري ما كو خيري قدرم كو خيري مر ما يهدون يدلين بان بروسيبي هاي وان لك بان ها وا ان اد خوي قان فانتانا صاحب هين با و يدك حر هو جرينت حر بايست حبا اس د خلدي بيير و خي و خناري و خي هلا خير افر بلود ما خرنا و يدير غاريبي دي دلو الاسم كي وديان marka ninka iyo gardheera isku dhacay sheekada meesh ku taala gardheera nin aanid ah xanaaq badan oo buu ahaa geesna oo dadka dagaalada aan gali jirnay weeran nuskood ninka galay buu ahaa sidee si ugu badan buu garan galay ganka ku badan ha si fiican nin geesiyo ahaa aan wali ba khibrad dagaal hore aan lahayn meesh ku bartay dagaalka wuxuu doon ku yiraahdaa gardheera wuxuu doon ku yiraahdaa kaasu qadan waay wasoonay waxaan dareen sala kishiisi oo meesha fadhida wal caayinka qashin baad tahay yeesu la sameeyay af ingiriisi ku caayay marka sala kishiisa sara wana la shaqeynaysay wagaayeen ilaa hada jiray oo aan nixin oo jijiga aan kala shaqeynayay mar aan jigjigo joogay aan qoslin mar dambana galada loo soo bedelay intan ka soo tagay dad badan buu laayay marka oo saaxiibaan ahayn sala kishiisa oo khaladaad sameeyay kani waa premier walad lacag ugu dir saaxiibkaaga ugu adeego meel kasta ku bixi biilasha u dir hana lagaaga soo dira meel walba ka maamulo akoonkaaga iyo kaarkaaga Premier Bank la soo degmaanta oo ku maare kuna horumari noloshaada dhaqaale Premier Wallet lacagta la insiiyay iyo hubka la insiiyay asana ma kale wax taada si fidi loo u baahna ugu may faa'iideysan xataa Soomaaliya marka loo eega hubki la siiyay iyagaaba ka ugu badna 55 مليون تانجيدي ها فيري بي ام كا واه كاست لكن ما ينفعني ما كان دبو ايغو ان ان دونن هوبكاس وا لا فيعنا او جبهد هوبكاس علو سي او سي او هانانتو baadak waxay sato si waxay usay u dayac tirto okay taangiida waxaan la siiyay 30 taangi oo T5 ah way musaafarta mid kood way sodana ma farta buu galay helayaa dawa waa si aan u ilaawayaa marka taangiidaas waxay u baahan yihiin in la dayaco crash ka gubanaya xalada ugu horeysa taangiidaas ilaa yahay crash ka hada distance dheer wadid crash ka gubanaya كليش كمرك يا كلا قفت كليش كلا ما بدري كرو أنا هوسو ده متقنا وش بابور وش وته وين مطر كلا قاعدة وش لو قاعدة سي لو بدري كليش أو كليش كمرك يا لا مطر كوس ديس ها ده قال بقدر ده كنوع قفص ده سديه تيا لا بدي تانجية دي وحياة لين جي جي إيري ده وحلي هلا جي تانجية دي يلا شنب غلا كيلومتر وين استوبت مستقبل ما مري كران شنب meel walba magaalada taanga uga tagna hadii labaatan taangi la diray 10 baa tagtay mana ana haysan waxaan ku meentay aan ku qaadno ama aan ku qaadno amba marka qalabka aan qaadnay waa qalab ana capacity u lahayn madaficiid waxay u baahan tahay in dad loo tababaro mustaqbal dagaaladii u horeeyay aan galay madaficiid anaga isku leenay ciidankeena garaacna amar dan was wala sax saxay waa ronanay adiga marka hubka culus aan helay in sidii aan rabay لوغما فايديس لوغما فايديس لكن سيدي الغير لوغما فايديس قاب كلا هوب موبايل بيبيضو كلا ايو جيبكو كلا ايو وحابا جيب هذا كفي عنه سراكيش يتوبيان كاكور حسوس تاد والله سراكيش يتوبيان كتاب بلنبان صوما صوما لأيو مبوك خراها ليو صاحبان كي شيء وانا اي لابل كي يو ونمن انو تلي كوحي ولا هين ويسو دي مجل هي طبا الى الان شاكو وحان يسبويت كرينا يا عم عن كوري مريا صوما هذا يسوس شاك توتر عبو طيال بان ميلك نعيو dad baa dhintay marka ninkii tabiyaanka aan telegram taar soo diray telefoon u yiri ka waran meel Soomaali ka dhintay waa dhinac isku daray meega dhimatay shakas fiig waay hayi waan waa in la sameeyay way nimanka waxa isku dhiman karnay si dad walaal oo kale way siyaasiyiintu wax ka kasta ha qabto diyo siyaasiyiintu tabiyaanka dad u jeeda kala oo xaymin oo dadanta oo wataa anoo dad aan maalay way labadana marka la shaqeynayay hayi faan wada lahayn way laakiin nimankan goobta isla joognay hayi naftan subaxdii way sheekada jirtaa jirtaa buug ku soo qaaday waa ayaga waxay ku xunyihiin gurmadka si fiican ah si bal dadku fahansi gurmadka
مركز دجال روح يمدو مركز دجال اللي جاي ولا سخيفيه نين دجال كوجليا نين كيد بوهانية وسوق رومانية نينك مركا توبيان كه دجال كأنه جل أوكي واي لكن هذا قرمت أولي قتيد مكو إيمان أيوه سبب ملقا وحيليهين ما سوضا ما في فرعونا سعود كأنا سعودان ويكو قابيان قاريا كحمانا أو تلقران بالا دريا وحلي قارانا وحمد سيالا ضد أدمو ديد إنسان لهين في فرعونان أما وي مركا ساعد ميل أهيد إنا وتي ما يديد الشان يتمان دقيقو أما لابعتان دقيقو ديال مركو لعوه قرمة إنو كوكسو قارو ساعد كدب إيمانيا ماشي ولو كل تجيب إيمانيا أما لقاعد كاضي أما ينو حسب بدلين مركا واحد عضي لين بانو كود شغيرين هنا دقال سركالة السما تكون بالي هذا نجيسي وها السما تكون أدبا ماشي واحد ليا ومرك يعني هو أنت قيل لبحد يقول صق عشان لا دحين كسرت كي نيو يبوها وقرب صار دب متى أنا قرب صار دب دك سر جرادها قوقعة أسكرني بده وأكاديمي قصوا مرين بوها أم حارك ليه غانه يعني إنجليز درس أكيد يعني ليش شقين إنه يتبينك إنجليز قاعد بوقف عناين لكن كو جونيور كهوس ومجلس وقت كيس صعب هاي عم كو نك أنا أكله عم حارك خاص بيه أنا كأنا خاص بيه وبرين هنا أم حارك كوشا كوذا شقينه مركو دجال بنك شقيني وحيري دجال قلينا أنا دجال كسر كتلك فولات كابوها قلا نكاس ماش خطرت لينك ما دوسوتي هل عول كديك رزيرب عول ديك سكين اللي هذا وي عبد الله سبعة يروح على سركاله عينه وتي عول بات كديك هسا كرمتك سلامون سلامون هريسو قري أنا قد خطر قلا عول بقيسو كرمني يولي سلمون لكيم المهم سلمون مهم سلمون وانا بانكين ويتبين كيسي وي بولي هويسو قري سلمون دقالك هو راح قلو هو راح قلو ها ساقا انك او قرمان دون دي ها ما يعني عاول عاول من نوسو قرمان عاول اكسو كيك قرمان دون عاول اكسو كيك نوسو قرمان دون عاول كرسون عاولين اي مانا لك سلمون مياشا سمال بحوران يا جلب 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 بابا بابا وربا قدومي بابا وحب امبو اكسكيسو بصمانية ما اي مانا انا وحن ربعين 10 15 20 minutes ان اللي سوقا على مركز حبيب بلد مركز نيمان كاس مركز وحاول مأسس صومرني waxay lahayn saraakiil sare ee buug waxa ku hadlaysa nin ninka harar haysta ay waa nin aad u awood badan misraq iz bala iz qaybta harar wa harargi marka gobolka harargiha harar harargi gobolka waa harar dhan magaalada magaalada harar ciidanka degan gobolka dhan baa meesha la wax ku weeyaa waa ciidanka eritrea oo koowaad baa leeyahay waxa ugu xogbanaa ciidanka labaad kan harar waa ethiopia ninka haysta waa very powerful ولكا مركز ماشي صامري ولا كلا عرية كير دو قف دلو إن سركالو فانتان ولا يروح يغير هو حري ما هو حري قال درم هو حري مر ما يهدون يدلين بام بروسيبي يعني وان لك وان لا وان إن أدو حقيقة إن فانتان صعيب عين بوا وإذا حر هو قرين تحر بوايست حبا إسد خال دي بير وحي وحنا غي وحي هلا حر أفر بلود ما حرنا ويدل قاربي دي دلو اسمك يهودين مركز نكاب يقرر أسكول حي شكرا ماشي كتالا غردير ان عنيد هو حناق بدن هو بو هاو جيسنا ودك دغالا انجلي جيرني ويرا نسكود نينك غلاي بو اس دي سي اوو بدن بو غرك فراي غانك كوبدا ها سفيا نين جيسيو اها ان ولي با خبرات دغال هورا ان لهي ميش كو برتي دغالك ماركا او افلغادي و مال بس سو سوغلين هذا اللي بيري وحاسم حاسم سمي سكرير هذا أن صح هم بيري سو حق قرنية واحد هذا أنا كده عايز بقى كده ما ينضد إلا أنك وجه كنا مو وجه كده يرد ده ولو ده ما عرنتي بين بشر جزء كبيري هذا بس كأمس شرب أنا سوني بيد مركز قلبتي كاسو برغدي مركز هذا قصد عايز أمرك ما أنتوا لحد دريس كي مسيس يعني مانكي هذا هم كي دريس كي مسيس يعني ما على هذا يعني ما على دريس كودي بعلم مص مص مصغي في حاجة سلام أنا قال أنا جينا يا في حاجة سلام أنا جهاد قصوى بيري بعدين الله تعب بس ده بقول هو وح تبيان قصوى دري وحن ويني لا كبيه يا نقدر ما هذه جينا كنا كنا ما هذه وح الله صوى دري مد الله بك هو سمين وقاتين عسكرتي إس دي إف تكلأ كوان دي أيو إس دي إف بهاير بالسيجي والله شغل مركز جرنك علي عسكر الله مسين أبكي كبيه يا دي يو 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 دريسكي على هذا الله مسين قدر
ولا سي بيري اوكي بوكي بين لو بتاع بيري شركه سراكي شفردان شركه بركا سوي كوي وكا امس خرده بركا جوغا خرده جوغنا سويان دورك بان حرنت لو فريسن هولغل بانك بو ايمين ماش انو نغلا حدو وا اي تمام مركدي مر بين لو بتاع ساي بين لو شقين كرا ويش تبني ويش تبني بين لو بتاع امهار كلي قال امهار قد يقاني وي مركا وحناقي وحي وريا استبد بعضها هذه أكلة وكبري بنوسو تي صوماليا هذا حكومة مكاي عايز ذلك أصرت هذا مياه هذه وحي قدر ريت سراكيشي في ماشي كل إميس كان هنسك قرانا بغين بغدين أكبر قيان جنرال جنرال كود يقول له بهدي لي مركو قدر بس لك وحير دونا قردير نكاسي قردير وحير دونا نكا جنرال كاسي ها لكن قدر بقردير لكن قردير بنانك بسك السهرة بنانك وبحو كبح الشركي محيي مركز سعودي قرر إنه كان هر البنس لآذينا مضحك كسر رساس يعني حق لكن ده واحد دون كورة قرر واحد دون كورة كاسو قادم وين وسعنه ناي وحاضر ننسى لك إيش يصير وما يشوف اللي ده بالعين قشن بعده يسلا سامي في إنجليزي بقى عين مركز سركيش أسرع وأنا ليش غيني سي وقاعين اللي هذا جري وعنهن وججقة أنا كلاش غيني مرة ججقة جوجي عن قصلين مرة دمنا قلادة لو سو بدري أنت كسوتري تد بدن بولاية مركز وصاحب أنا هنا سركينة وخلادات سمي إن لابن ما قرنا يعني بيت بيركلوس صاحب لو بنا هين وحو قطعي قريسي هاد خمر وعبي خمر عب كعاد وجعلاء صومالي هو مركز ماشوا كم مرة مجهون أنت كسوتري أكتر وياه من صومالي صاحب أصلا ولاها وقاد بنا يقول حجري جري خلادين استدافته بك أسدي في باب صعد على السعة تاع قديرها سو إنفلوس بقولها إذا ماذا أنا ما دام نقول حجري ومال سرع له ليبي تو إذا ماذا سركيش اللي قال هذي مركا سو مال سرع هستا بو ملاها خمرة وبهذي قري وقطي ولها قري جيب العقادة والله حري إنه فكتو ده معي والله سواق بتي وتوكت أهم عيدم عيدم ليبي إذا ما عنده هو حمر إلا توكت ها جيجي انت سكسو تيجي انت جيجي وجوجي كاس او كلا انتليجنس سردونك متى هيستي او بلاي ليها لان يرى او رماه اد فريد فريد وهاي ان ادنا ان نقول حجري جري ساس او كلا انو فكتو دمعه او وجه علي اكتس بلغ سوقبت اصنا تيركو جي مركن كاس لور سركالو ان نقول دوا صاحبا بلاي ساس كو اركيا مسلكيشي انا مدحده ان كجتي قارب وجري نكاس مع يوسف ايمن قف قصني فمال مرض ما أخيا وح منين هالين وح أنا عادي هينو وحيري سو مالي سبن سبن كي وح كدر دي درد دوا عيدن كدر دوا هيستي مد سو عاي قلال هذا أنا هذا شيء كربو أنت كل شيء وحير قلال يراد بقى دري ويقع عيدن بدنا يا ما نقول بهالمل بيقصو ويرى هذول الله بس تحس بيرد يقصو ويرى لها والله يقفو قبصن لها وأنا لقيته قل لها من جست شرعي عصب الله هذه عيدا كذا لقعد كذا ورودي مرك أنا قال عبال ما كله يعني قال لي هذا قال الب هذا دي سبعون ولا لأن هذا وحوا قال له وش كيو لهذا الهيو ودحين عن غسلين نكاس غسل يا مرة مركز ده ما قفل كفت مية بيه مرك سلكيش عن كحسستي مرك بدل ما كحسستي من المسلم ناجري وأنا رشق ينشري وكابتن وحلدي يشري إيمان رك بدل ما عنده وجري وهذا سوري دوين كان هو بريمير ولد لعبه ودر صاحب كذا وهو أديه جمال كستا كوبي حبي لشة ودر هنا لقاعد صادر مال والبا كم عمله أكون كذا يكار كذا بريمير بانك لسه دكمانته أو كم عارف كونه هرمري نلاش هذا نقاله بريمير ولد.